یار جوان کوں سبسکرائب کرو، انہیں دا ویڈیوز وغیرہ۔ بسم اللہ۔ الحمدللہ، اللہ تعالیٰ دا شکر۔ ایݙے ہتھ ہلا چھوڑو۔ ٻہوں مہربانی تساں تے۔ السلام علیکم دوستو، میں تہاݙا دوست بھرا ڈڈو ٹھیکیدار ہاں۔ خیر ہے بھائی۔ سرائیکی رونق۔ سنگت جتنا میرے ویور وے، جتنا میرے سپورٹر وے، ایں جوان کوں سپورٹ کریسو یوٹیوب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ناظرین، اڄ اساں ڄلدے پئے ہاں اپݨے ٻہوں پیارے دوست، ٻہوں مشہور ہستی، ٻہوں مشہور ٹک ٹاک سٹار، ٻہوں مشہور یوٹیوبر، ٻہوں خوبصورت شاعر جناب عصمت ارشد دستی صاحب دی شادی تے۔ اڄ انہاں دا دعوت ولیمہ ہے، تے اڄ اساں ڄلدے پئے ہیں دعوت ولیمہ تے شاہ صدر دین۔ تے بارش وی آندی کھڑی ہے، ٹھیک ہے نا، لیکن ساݙیاں جتھاں محبتاں ہوندین، الحمدللہ سچیاں ہوندین تے پکیاں ہوندین۔ شادی تے ونڄݨ کنے پہلے اپݨے پیارے دوستیں کوں اساں پک کریسوں، ٹھیک ہے نا۔ ݙو ساݙے دوست ہن تے او ساݙے نال ڄلسن، تریجھا دوست ڈی جی خان ہے، ٹھیک ہے نا، اتھوں انہیں کوں پک کریسوں۔ ساݙے ݙو دوست ہن اتھوں دے وسیب دے ہن تے انہیں کوں وی کارڈ ہے پیا، اساں انہیں کوں ڄل تے پک کریندے ہیں اور اوندے بعد انہیں نال مل تے تہاݙی ملاقات کرویندے ہیں انشاءاللہ۔ اڄ دی ویڈیو ٻہوں پسند آسی، اگر پسند آوے تاں ساݙے یوٹیوب چینل کوں ضرور سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹس کریسو اور دوستیں نال لنک کوں، ایں ویڈیو کوں شیئر ضرور کریسو۔ تے آؤ ڄلدے ہیں اساں اپݨے پیارے دوست عصمت ارشد دستی صاحب دی شادی تے شاہ صدر دین۔ آخر کار الحمدللہ اساں وی ہونڈے کوں کر ݙتے سے سٹارٹ، گھیڑا مار گھدے سے، کیونکہ حالات پاکستان دے ٻہوں زیادہ خراب ہن، 125 دا بے حد خطرہ ہوندے۔ تاں اساں موٹر سائیکل چینج کر گھدے سے، 125 کر گھدے سے چینج۔ اے ݙیکھو پرائیڈر، پرائیڈر ساݙے کنے آ ڳئے، الحمدللہ، الحمدللہ۔ اے ݙیکھو کنڈیشن، خوبصورت موٹر سائیکل ہے۔ تے اساں ہݨ انتظار کریندے ہیں اپݨے پیارے دوست دلشاد خان امبڑین صاحب دی۔ اے سئیں ساݙے پیارے دوست آ ڳئے ہن، پیارے دوست۔ بسم اللہ، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خوش ہو؟ محمد دلشاد خان امبڑین صاحب، جیویں کہ تہاکوں میں ݙسیم، اے ساݙے پیارے دوست ہن، اے وی ساݙے نال ڄلدے پئے ہن۔ تے اڳوں ہک ٻیا دوست ہے، انہیں کوں وی پک کریندے ہیں تے انشاءاللہ تہاکوں سارا رستے دا ماحول ݙکھلیندے رہسوں۔ ݙکھلیندے۔ ہاں۔ اساں اپݨے ݙوجھے پیارے دوست کوں پک کرݨ خاطر انہیں دے ڈیرے تے پہنچ ڳئے ہیں۔ اے ݙیکھو ماشاءاللہ ٻہوں خوبصورت ڈیرہ ہے۔ اے ݙیکھو کیا بات ہے، اللہ پاک بخش ݙیونے۔ جی دوستو، جیویں کہ تہاکوں ݙسایم، اساں اپݨے ݙو پیارے دوستاں کوں ریسیو کریندے، پک کریندے۔ ہک کوں پک کر گھدے سے محمد دلشاد امبڑین صاحب، جو کہ ساݙے نال کھڑے ہن۔ جی، جی۔ زندگی دی خیر ہووے۔ ولا اوندے بعد ݙوجھے دوست کوں اساں پک کرݨ آ ڳئے سے۔ اے انہاں دی بیٹھک ہے، ماشاءاللہ ٻہوں خوبصورت ہے۔ اے منظر ݙکھالو یار۔ آؤ ہݨ انہیں کوں ملدے ہیں انشاءاللہ اڄ دی ویڈیو کوں۔ آؤ دوستو، اپݨے پیارے دوست ابراہیم فاروق کوں ملدے ہیں تے انہیں کوں پک کریندے ہیں۔ آؤ، اے انہیں دا ڈیرہ ہے۔ شکیل بھائی، بھائی جان۔ کتنے بیٹھے بھائی؟ آؤ۔ بسم اللہ، بسم اللہ، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، اللہ تعالیٰ دا شکر ہے۔ تساں ٹھیک ہو، فٹ ہو؟ الحمدللہ۔ طبیعت سے ٹھیک ہے؟ بہت تشریف رکھو۔ اے بھائی جان نے دی بیٹھک ہے۔ بندہ ہے جی، کون ہے؟ عصمت ارشد دستی۔ دستی صاحب۔ خوبصورت یوٹیوبر ہے۔ نوجوان شاعر، سرائیکی شاعر، ٻہوں پیارا بھائی، عصمت ارشد دستی دی شادی تے۔ انہاں دی شادی تے ڄلدے پئے ہیں، بالکل۔ پکی ڳالھ ہے، ٻہوں خوبصورت نوجوان ہے۔ ٻہوں کمال شاعری آہدن۔ تہاکوں شاعری کیڑھی پسند ہے جی؟ کوئی نظم، کوئی شاعری؟ اوندی اماں آلی ہک نظم ہے۔ اماں آلی نظم، جیڑھی ہݨ اڄ کل وائرل وی تھئی پئی ٹک ٹاک تے، چھوہر پڑھدا پئے۔ ہݨ ݙینہہ او شاہ صدر دین ملیا سے، سݨیا سے۔ پروگرام تے سݨیا سے۔ بالکل، بالکل۔ چار چاند لا کے۔ خود وی رو پئے ہن۔ خود وی رو پئے ہن، پکی ڳالھ ہے۔ بالکل، بالکل۔ جی دوستو، ساݙے نال نال رہسو، ساݙے نال نال رہسو، کیونکہ اتھاں کنے عصمت ارشد دستی صاحب دی شادی تے زبیر زیڈ کے، جو کہ ساݙے سرائیکی بیلٹ دا ٻہوں وݙا سٹار ہے۔ پکی ڳالھ۔ زبیر زیڈ کے کوں ملسوں اور اوندے بعد نظام لیا، ماشاءاللہ ٻہوں وݙے فیمس فیس بک سٹار ہن، اور اوندے بعد لیا دا واسی، یعنی کہ عمران سمیع صاحب کوں وی ملدے ہیں، اور اوندے بعد ٻہوں اچھے اچھے اور فیمس یوٹیوبرز کوں ملدے ہیں۔ تہاݙی وی ملاقات کرویندے ہیں، اور اوندے بعد شعراء کرام جیڑھے ساݙے دوست ہن، پیارے دوست ہن، اور ساݙی انتظار اچ ہن، کل وی فون مارے نے بھئی، اڄاں تاں غفار بھائی آئے نہیں وے، تاں اڄ اساں انہیں کوں ملدے ہیں، ملاقات کرویندے ہیں، اپݨے جیڑھے وی تعلقات ہن، انہاں نال اپݨے تعلق ہن، دوست احباب ہن، انہاں نال ملاقات کریندے ہیں۔ تہاکوں وی کرویندے ہیں انشاءاللہ۔ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ بارش آندی پئی ویسے۔ بارش آندی۔ بالکل، چلو۔ چلو۔ اٹھو۔ چلو۔ روانہ تھیوݨ کنے پہلے میں سوچے بھئی ہک دفعہ ولا وی ایں ڈیرے دا تہاکوں وزٹ کروا ݙیواں۔ او ہݨ ڄلدے پئے ہیں۔ 40 یا 45 منٹ دا سفر کرݨ دے بعد اساں الحمدللہ، الحمدللہ خیریت دے نال پل ڈاٹ ڈی جی خان پہنچ ڳئے ہیں۔ اے ݙیکھو ماشاءاللہ ٻہوں خوبصورت ڈی جی خان پل ڈاٹ دا ماحول ہے۔ تے اتھوں کنے اساں پک کریندے ہیں اپݨے ٻہوں پیارے دوست اسامہ نتکانی کوں۔ او تساں خوبصورت ماحول ݙیکھو ڈی جی خان دا۔ السلام علیکم۔ معذرت یار، میں لیٹ تھی۔ کوئی مسئلہ نہیں، اللہ خیر کرے۔ دوستو، ساݙے پیارے دوست اسامہ خان نتکانی صاحب، اے وی ساݙے نال ڄلسن انہیں دی شادی تے، ٹھیک ہے؟ انشاءاللہ۔ ڄلدے پئے۔ بالکل، آؤ ڄلو۔ خیر ہووے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ بسم اللہ، بسم اللہ۔ الحمدللہ، اللہ تعالیٰ دا شکر ہے۔ تساں ٹھیک ہو؟ ابھی ادھر کیا حال ہے؟ الحمدللہ۔ سب ٹھیک ہے؟ تساں ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ تعالیٰ دا شکر ہے، بالکل ٹھیک۔ آسان رہ ڳئے؟ او بہترین۔ جیویں کہ تہاکوں ݙسایا ہاسے جو ہک دوست کوں ڈی جی خان اچوں پک کرݨے، تاں اسامہ بھائی کوں اساں پک کر گھدے سے۔ ہݨ وقار بھائی جو کہ ماشاءاللہ ٻہوں خوبصورت یوٹیوبر ہن، ساݙے ٻہوں پیارے دوست ہن، تے انہیں کوں اساں پک کر گھدے سے، تے انہیں کوں اساں آکھے سے بھئی موٹر سائیکل تساں گھر کھڑوو۔ اے آکھے نے بھئی اے ساݙے بھائی آندے پئن، تے انہیں کوں آہدے ہیں اساں اے ہونڈا چھک ویسن۔ تے ماشاءاللہ ٻہوں اچھے ولاگر ہن، ٻہوں اچھے یوٹیوبر ہن وقار بھائی۔ انہیں دے چینل دا ناں ہے ڈیلی رنگ۔ ضرور محبتاں ونڈیسو۔ تے اے ہݨ اپݨے بھائی کوں آکھسن بھئی اے ہونڈا چھک ونڄو گھر دو۔ تے اساں ہݨ ڄلدے ہیں ہکے موٹر سائیکل تے۔ ݙو ساݙے دوست اڳوں موٹر سائیکل تے ٹپ ڳئن تے اساں ہݨ ایں موٹر سائیکل تے تریہے کٹھے ویندے ہیں۔ ڄلو۔ کتھاں ڄلدے پیو؟ حالی نہیں سے ݙسیندے۔ حالی نہیں ݙسیندے؟ نہ، نہ، حالی نہیں۔ میں تے ݙسی ودا۔ میں اپݨے ویور کوں کہیں وی ݙسے۔ ݙس ݙے یار، ݙس ݙے۔ ݙسے نہیں آکھدے، ڄلو۔ اچھا، ڄلو۔ کجھ سفر کرݨ دے بعد اساں پہنچ ڳئے ہیں یارو باتل۔ اتھاں کنے منڈی لڳدی ہے، یارو باتل دا مین شہر ہے۔ کوٹ مبارک کراس کرݨ دے بعد بالآخر اساں پہنچ ڳئے ہیں پل شیخاݨی۔ پل شیخاݨی اے مین شہر ہے، 4-5 کلومیٹر دے فاصلے تے شاہ صدر دین ہے۔ اساں کتھاں ودوں؟ پل شیخاݨی۔ پل شیخاݨی۔ شیخاݨی وی آہدن، پل شیخاݨی وی آہدن۔ شیخاݨی کولوں مشرق آلی طرف سنگل روڈ تے لتھوں تاں اڳوں سنگر ارشاد شہزاد لشاری صاحب دا گھر آ ڳئے، انہیں دی بیٹھک آ ڳئی۔ السلام علیکم چاچا۔ بھائی، جو حال؟ الحمدللہ۔ ابراہیم بھائی پہنچ ڳیو؟ پہنچ ڳئے۔ تساں پہنچ ڳیو؟ اچھا۔ او گھوٹ صاحب نکتا ودے پئے۔ السلام علیکم۔ او گھوٹ آ ڳئے وے۔ بسم اللہ۔ الحمدللہ، اللہ تعالیٰ شکر۔ ایݙے ہتھ لا چھوڑو۔ ماشاءاللہ، بہت مہربانی، تساں تشریف گھن۔ سب کنے پہلے شادی مبارک۔ خیر مبارک۔ ساری زندگی۔ مبارکباد۔ صحیح۔ تابعدار آپ۔ آؤ جی لو۔ ٹھیک ہے، الحمدللہ۔ ویڈیو کمال ہوندا۔ کیویں گزردی پئی زندگی؟ الحمدللہ، ٹھیک ہے۔ سوشل میڈیا تے کݙاں آیا ہوں؟ اے میکوں 9 مہینے تھئے۔ تیکوں شوق کیویں لڳیا؟ وݙا شوق لڳے۔ کیویں، کون سپورٹ کیتے سی؟ سارے دوست ویرا سپورٹ کیتی۔ توں اتنی زیادہ کھلدا کیوں بھئی؟ مزہ آندا۔ بھائی ہتھ نہ لا، مزہ آندا۔ گھوٹ صاحب کنے زیادہ ہی نہ، وہ بھرا ہے، سارے کجھ، ساری خوشی ہے، خیر ہے۔ بالکل، بالکل۔ چوکھے فالوور ہن؟ 1 لاکھ 70۔ فیس بک پیج تے؟ ٹک ٹاک، ٹک ٹاک۔ 8000 فیس بک پیج تے؟ جی، جی۔ مونیٹائز کینے کروایا؟ اچھا، ٹک ٹاک تے کتنی ہن؟ 1 لاکھ 70۔ 1 لاکھ 70 ہزار۔ کمندا پئیں؟ جی ہاں۔ لائیو اندر نہیں؟ جی ہاں۔ ٹھیکیدار سوہݨا لڳدا پیا۔ جی ہاں، سوہݨا۔ کریم کیڑھی لیندا؟ جیڑھی ہاں۔ اچھا۔ اے کل کریم دا ناں ݙس، میں کتا تھیواں۔ چار ڈھیر بھائی جان۔ ہیں؟ چار ڈھیر تیرا کریم، تیرے دا ناں گھن چار۔ فیر اینڈ فری ٹھیک ہے؟ اوکے کر ݙے۔ فیر اینڈ فری اوکے کر ݙے۔ صحیح ہے، صحیح۔ السلام علیکم دوستو، میں تہاݙا دوست بھرا ڈڈو ٹھیکیدار ہاں۔ خیر ہے بھائی۔ سرائیکی رونق۔ سنگت، جتنا میرے ویور وے، جتنا میرے سپورٹر وے، ایں جوان کوں سپورٹ کریسو یوٹیوب تے۔ خیر ہے بھائی۔ ایویں گلہ نہ ملے، ایویں داب شاب کر ݙیسو۔